السلام علیکم، ما سارے دوست ٹھیک بیو۔ یار، نی لائیو پروگرام آت گوشتا انشاءاللہ 5 منٹ نوا چالو بیگے۔ یک دوستے فرمائش دیگے۔ اوی نام رسول خان۔ ہیلو۔ کمنٹ نے۔ ہیلو۔ ہیلو۔ چند منٹ کے لیے سیٹ اپ شروع ہے، انشاءاللہ تیار ہو جائے گا۔ استے کو۔ نہ، نہ۔ سر مر نہیں سمجھ نشتی۔ شروع کن۔ ہو ٹھیک ہے بھائی، ہو۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، زبردست۔ کوئی نہ، بھی واپس آ۔ ٹھیک ہے نا؟ ہیلو۔ گھوٹا کرسی نام بھی، گھوٹا کرسی واپس آ۔ نہ بھائی۔ یہ سیدھا نو لینا، بھائی، ویڈیو میں لینا، آپ ہاتھ کر دیں۔ او سے کیمرہ نہ وکھائے بھائی۔ ادھر پشتی کرنی ہے، گھوٹا فوٹو چیک کرائیں۔ آ سائیڈ سے کرتا ہے۔ اب بھائی، لمن ہوا تھا۔ ہو جائے۔ ہاں، ویڈیو میں بے بلا۔ ہاں، ہاں۔ اے کتری ہٹے بھائی۔ یار، سوری، چند منٹ سیٹنگ کا لگے گا۔ ادھر کنے۔ گھوٹ کار بھی دوستا۔ ٹھیک ہے۔ کرسی بیار یار، ما نشتہ نے، ما چیک کرا۔ یار، ما تنو اپنا کھڑے گھوٹ کت۔ بیار۔ ٹائم یا گو۔ بھائی، نماز کرسی ایک نہ ہے، چکر۔ او، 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 دکنیا بھائی، او، دکنیا۔ بھائی، بردی کنیا، بردی کنیا، بردی کنیا، بردی کنیا۔ بردی کنیا، بردی کنیا، بردی کنیا۔ یار، ہو دا، کنیا بھائی، ہو دا، ٹھیک نا، ہو دا، ہو دا۔ ٹھیک ہے نا؟ ما یہاں کا ادا چنڈی سی دینا۔ چے بھگت ہے؟ چکر ہے، جھکے گا۔ ہاں، شرگا۔ یار، نہیں ہے۔ کیمرہ مین بھائی دے دے ماتا۔ ہو دا کنے دا کیمرہ چلے۔ ہاں۔ پتہ نہیں ٹھیک ہے، نہیں ٹھیک نا۔ یہ چکڑا گر پیا۔ میں یہ وائر بتا دیر۔ آئیے کار چنی نا، آئیے کار چنی نا۔ نہ، میں کیا کار ہے، وہ بکری بن تو۔ اچھا، دن سوار آ کھائے۔ ہاں، نہ کھائے، ہاں، کھائے، ہاں، کار چنی نا۔ سوار بکری۔ ما ہر کے چلتے ہیں یار۔ ما پکے کے ما گوشت دادا نا۔ اے ٹائم ما کھانا ایشاں دی چون لیٹ کو دادا۔ اچھا، چند منٹ رہ دگا، 2-3 منٹ رہ دگا نہیں بس۔ طبلے میں کار ہے، طبلے نواز کار ہے۔ طبلے نواز کار ہے؟ ہاں۔ جنسی ہے، طبلے نواز کار ہے، طبلہ چنیا کارو، ما کارو، ہاں۔ مگرانی 4 منٹ، 5 منٹ پورا بیگا تھی۔ اب یوٹیوب لائیو۔ خیر ہو، اچھا، خیر ہو۔ ہاں، تا پانچ آدمی دا ہچ نہ بچتا۔ نواز۔ آ گلاس۔ ورگی کستے مارا دیں۔ بھائی، دیو نا بھائی، پدا، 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 سارے شاباش، کتری پدا۔ شروع کرو یار۔ شروع دیگہ یار، چند منٹ، اللہ گارا۔ جگہ دے، جگہ۔ جگہ میں آ گلاس دے، رکھی۔ آ دے یار۔ گلاس اور تیرے۔ گلاس کس دم لو۔ دلہن صاحب اور سبالا۔ انشاءاللہ باز سوہنا پروگرام ہے دیرو۔ عام دوست تماشا کنا، شرکت کنا، بیاں برو۔ کیا ہے تبلے والا؟ تبلے والا کیا ہے؟ میں گو ڈاؤن بنا پگا چل 50 آدمی نہیں دو۔ نا، نا۔ کم ہے کھاؤ۔ طبلہ پہنچے گا، تصویر پہنچے گا۔ ہاں صاحب، طبلہ ایشے پہنچ دو ہوتے ہیں بھائی، انشاءاللہ شروع بھی۔ ہیلو۔ کسائیں چک بنا نندے، مزے آدمیاں سویری شا چکا کرسی چکا نندگا دے اور کسائیں چک کسے پدا اٹے کے نندے یار، پدا شا کوئی پدا کوئی شے نہیں۔ آواز ہوگا تو نہیں کھائے صحیح گا، ساری کا کسڑا ہے، پدا بھی کسے سارے ہیں، مہربانی ہے۔ پدا بھی۔